أمبارك سلو ما أنتي قاشا نمسلكم زلخو أركانات كاب سباناتات كعسو أغري أب جزي مجزاتي كلا إيرترا خافتم حيالات روب زنابري تفرع كبر خلصتوس لما أنتي نشتي دحر بايتاناتو انتهي مسل نير بعد سباناتات كعسو أغري أبز حجون انتهي مسل علو سلامتاي كب كعسو أغري تكيرو انتهي مسل نير أفتناتهم زمن أمسي لهم مرحبا أبري رنا تفرع مايك أنا ثانك يو تمزيل كام عدام كا نايك أدم تذكرتات እንደገና ተመሊሰን ንኽሪኦን ሰማዓትን ንምዝኽኻር معدامك ብጣዕሚ መስፍናካ ከም ዝበልካዮ ሽመይ ተፈራ ገብረ ክርስቶስ ይበሃል ኣነ መጀመርያ ናይ ኩዕሶ ምንቅስቓሳት ጀመርኩሉ ቆልዓ ከለኹ ኣብ ሰንበሊ ምስ ሮኬት ይበሃል ጋንታ ጀሚርና ከንደገዛውቲ ድማ ከዓ እንቲራ ቦሎ ድዩ ዓዲ ሰግዶ ድዩ ጎዳይፍ እናኸድና ንወዳደር ነርና ማለት እዩ ኣብቲ ግዜቲ ብዙሓት ንፉዓት ተፃወቱ ነይሮም ግን ኣነ ዕድል ገይረ ብንእሽተይ ከለኹ ወዲ ባሻይ ገብረ ሂወት ናይ ኤልፓ ደጋፊ ዝነበረ ንሱ ንኤልፓ ንኽኸይድ ንኽፃወት ዓዲሙኒ ማለት እዩ ብተወሳኺ ድማ ከዓ ሽዑ ግዜ ቀለታ ኣስፋ ዝበሃል መራሒና ዝነበረ ገና ምስ ረኣየኒ ኣፈሪሞሙኒ ማለት እዮም من أرأي جنيرك أرمي كينو مخادنا عدا نجر مدلة بدحري خنايم تاي ما معس مدلة دي ولا عينيو لا زي ما مستيات عينتي مدلات ولا دقمتك هي قلنا كرمي لو كا لا بس مرة له هذا يستيات لني لو أنت أجر ولا مرحبا اسكي أرى من يرو ما كل سيت من السي إرتراوي أبكو عسى أجري أبشكلتها يزبزح نيرو نيرو نمن رئي خاصة جمر كلها ودي عسى تربع تريت اللي تكاجي هو زعماج من يرو أنا أفتو وانا تتمي بعلنا أو رجعت نيران بعد حماس السرايا بحالا نيران كنا بيبقى يانجر هو من تقتل نير كابتو وانا صح أنا شو غزي ناتي فازر بيتسبي ممهري نيرو دحارون دايركتور كوينو ኣብቲ ከባቢ ናይ ኣስመራ ከምበዓል ኣተከለዛን ደቕሰብ ወኪ ዝኣመሰለ ኣሕሊፍዮቲ እስካብ ሻድሻይ ክፍሊ ትምህርተይ ድሕሪኡ ግን ኣብ ኤቭሪ ክረምቲ ክኸውን ከሎ ናብ ኣስመራ ንመፅእ ማለት እዩ ኣስመራ ብዝመፃናሉ ግዜ ድማ ከዓ ኩሉ ግዜ ኣነ ኣብታ ቀይሕ ባሕሪ ንጋንታ ቴሌ እንዳረኣኹ ስምዒት ብዝያዳ ክስታይ ገይሩኒ ወጋንታ ቴሌ ድማ ከዓ እቲ በቃ ዝፈትዎስ ተፃዋታይ ዝነበረ ጀሚል ሓሰን ብጣዕሚ ዝፈትዎ ነይረ ምክንያቱ ናይ ጋንታ ልካ ሳሬታ ናይ ክለብ ቴሌ ቴሌኮሙኒኬሽን هو مس بعال تيلسي بعال أمينة بعال كل مرايا بتعمل نفعات بعال فوركي زنبروت صات جانتانا هجي بوي سمعت حديرني بتي سايز جبر كور مخا صوت هاي نقص ألكو أبرتي عند سرحكو ጽቡቅ ከይደ ማለት እዩ ጽቡቅ ከይደ ድሓር ናብ ስቴዳው ማለት ናብ ኤልፓ ኣትየ ካብ ኤልፓ ድማ ከዓ ያው ኣይፀናሕኩን ኤርትራ ምርጥ ኣትየ ማለት እዩ ድሕሪኡ እውን ኣይፀናሕኩን ድሕሪ ሓደ ዓመት እዩ ዓመተን ፈረቓን ንኢትዮጵያ ናሽናል ቲም ኣትየ ማለት እዩ ኣብዚ መገድኻ ግን ብዙሕ ኣብቲ ጉዳይ ኣብቲ እዋናት እዚ ፖለቲካ ናይ ኤርትራ ናይ ግዜ ገድሊ እዋናት እዩ ነይሩ እቲ ናይ ምስ በዓል ዋልያ ዝነበረኩም ግጥሚ ብዙሕ መንእሰይ እውን ድወፀሉ ዝነበረ ሜዳ እዩ ከመይ ነይሩ ተሃዋህው ኣብቲ እዋን እቲ
كمن السيف توان تسيد قودا عششو منتر الله خبط خبابتي مثلا عبيت كان تاخذ لها يا وبزي مكس بتاني نير بزي مجنان نحن أنا عشت مزغون ناسي بزح سي تايب لناني نيرو نخولو نيرنا خبل خير جن تصنوتات نيري بحلف مسواليا نساوتو لغزي غانتانا دغاغي منا خمس تزاربنا لو ناي شعبيا غانتا كم زخونتي زفلت مو اسمرا دماها انت تزي تغاغي زبز يعني اسمرا دغفتي تناي بوليتيكا صلوا سلازنبرو ناتنا دغفتي منيرو حجي ابتي غزيتي بزح كساتين حالفنا سبب حدا غزي ذكر مسواليا نقول اتياني سعرنا ما منوص قالوا غزي بقى اغرغر غيرهم اني ناي فورس ابالات بدحري تاوصيهم سيداو زغط كله غزي نيرهم سعت قيا هولو حدا غزي دمخا حدا ناتنا دغاف زنبره اب مستودع صوتا ابتي اف دغناي ستاديوم استقفلوا له غزي ونيرو دغنا اب تريننج اب سنبت صوتا زلنا غزي قدام مشت ابروندا زمصو حدا خاطم تصاوت زنصاوت نو مساناون بزح كمزي انتيميديشن نيرو فرحون نيرو ترديحني ግን نحنا ኣብቲ ሜዳ مساعتها እንግዲህ ብዙሕ ማለሲ ስምዒት ናይ ስፖርት ስለዘለና ንድሕሪት ኣይንብልኒና ነርና ለክዓ ከምቲ ንሳቶም ብዙሕ ይሕዘሎም ነቶም ተጻወቲ ምክንያቱ ሽዑ ግዜ ብለካሲ እንድሕር ኣብታ ጋንታ ደይጸኒሖም ንግንባር እዮም ክኸዱ حجسي ناي منبارن زي منبارن كساي حجة خاص وهاللوزي بزحات نيرهم زقربنا ونعرفتنا كم بعلقة الشوز بالو ناتهم كابتنز نبرة سلسلة اتي خسايجن بتعمي كبيدي نيرو أفتو وان سيد صراحة حجي أنا هم زقلت كاو من يصير كأخري أخلها حرا جزيسي ذكرنا حرق خلون ريوم I was young after one in fact talking about 80s حريقهم بركه نفعبد ديم دخلوا نخرن ديم دخلوا so من سكري خلوا مستمر سيم دقاچو not necessarily خمس زلون سكايو بكتفات يم دخلوا تي اقربيان تصني حاسي most likely direct معها هيكونه تي صورتنا بها خوصو خوريم كم نسيات كتاي سمعتات نيركم سخاتكم حجارت ميرا خلهم سي كم نوالات مبزحتهم إثيوبيان يمينهم تاقان تاسخاب زبالة اتفتحهم تقول زد لها سمعتنا نيركم سخم كي كابت سبورت وزا تيرتراونت نيركم دو افتي of course مسوم تقول مخلوم of course ارتراوان اندينا اتزنا برای پولیتیکان دوسو سيس الوكاي صلوكم كابز غير مكان غرسي اتي سمعيت هالو كل غزي خنسعرو من عندلي يذكر كمان سي حد غزي ኢትዮጵያ ናሽናል ቲም ሳይገርና ምንኸደሉ ግዜ ዝነበርና ኣብ ወፃኢ ኣብ ንኸደሉ ግዜ ኣነ ተስፋ ሚካኤል በሓሳብ ኮይና ኩሉ ግዜ ናይ መጋዚን ናይ በዓል ኒውዮርክ ታይምስ ገለ እንድሕሪኢና ቀልጢፍና ኢና ኸይድና ሳይ ንገብር ማለት there will be an article most of the time up to Gazeti. So we couldn't buy the article because abidna ndahtaraqibu tsagam selazam tsaalna ግን ኮማ አይነት ስምዒትን ይርናይ ተረዲሃን ግን ብተወሳኺ ድማ ከዓ ቶም ናይ ኢትዮጵያ ናሽናል ቲም ዝነበሩ ተጻወቲ ነቲ ዝነበረ ስርዓት ብዙሓት ኣይድግፎን እዮም ነይሮም ተረዲሃን ኣይድግፎን እዮም ናይ ዋልያን ናይ ናሽናል ቲም ክትሪኦ ከለኻን ኣይድግፎን እዮም
ترديان حجين إثيوبيا هنصات كلنا نحناسي بقى بسمعيت بدليت كسعر دا أمبر تسبورتسي ويكند نعوم صليخان إثيوبيا صليخاس صباح الساعة مالتها هنا we have to perform right ترديان إندياون كمان نحنا بزيادة نحرك كله جزينيرو تسعيرنا أنا أدخلنا بزح frustrated نقول some of them they wouldn't feel that way تبغى نطلع نسيخنا هذا حرك زي سبت فولتو خلها تصل لك مش حاجة توصل أوان تعلمي كنسبت آخر كان الأوان ترديكا كمتي أوان أبغى درجنا برس دخانة إثيوبيا وتشالال من سيريو not necessarily to مسكنايت سيرسي has nothing to do with politics مساحاتكم كا أنتم تتعاطوا سلد فولتوهم اليوم ويتخنتها سلد فولتو اليوم وكمان ركبات سلد جواركم كمسب اليوم نتسرعت صلوا أنا ونسرعت درجي أفتح نسرعت درجي نيرو of course شو كذي بزح يوم ناي هابارو ولا ملانيرو عندي ساعات استقامات زقات أمم بأثرتي بيتسبهم ترشلوا بكأي شبر قلبنا نيرمو ترديان ما وانت نيرو هو نحنا كذا نقول بزح ديسكاشن ناي بوليتيكاي نقبرني ناو صوتات سلزخنا الله كانوا رمينا زعتوا تسمع مكان دانيو فانجو إنيرو نسيم ساعات وينا على ميكيل كورارون كالوتون مسئيهم سخودو سبعتون نيرم بعلو الدانجيش دهريناون بعل موسكي هايلا ماريام بعل كركاسة بعل برخت بزحات نيرم بزحات تسعاتيم نيرم بقى ابتي شو جزي زنورنا له جزي سي قناتاتي نخميتات سد عدم نغري نيرو التي زنبره عقايدا مالتي مرحبا ناي بحق بتقعتي كبكبكا قصو كيت كام قول متاو حيالي خيرك خفتون دروكو حادث سنة هاديركا كم انتايتل علي ونبيع عمتاتي ولا تي correct me if I'm wrong شو عتا عسات حادث عتنيركا هو أنا قصري شو عتي صاحنيري أنا انتاي نيرن مسلك أنا dedication نيرن بتاعمي مالسي نفسي بمحلاو اكسترا زغون تريننج بمقبار بشغلتا غير كاديو بقويا ديو مالسي قلي نبرن مساب تخصايسي I wanna كابتي مسكان تاناز غورو زنوركو وتي اكسترا سراح زسرحو زنوركو يو تغيموني بزيادة ديركا حجي حرق زي سابك عسو اقرتريا من ديخا حفشاو ترينين علىكا مس كله جماعة مش علىكا مستاقانتا مالتيو ساعات حاسب كل حاجة كم تفراسي I wanna build حدا تي body wise بعلوماتي fitness مالتي خلاي ونعب عامي techniques هجي أبى برؤس خانتاي كيد نيرو I had to be the best ويد ما بلوس فينا خرّي لندول برؤس هذا خيد نيرو و مش علىكا كل سب كومي كونن والسناتي ما كون تريهم of course انتهى له مسلكا أنا سي أتي national team كلك عجنا بنا إيرترا national team تمارسنا مسكرنا رحال إثيوبيا مستمرسنا أتزنا برن dedication فولي مالسي عبرتي عيد سرح نيري physically fit نيري نسيتها تلا كانوا تي determination وزبلة أتصاعدين خون سي كاب نسنتي جميرة سعر كله سلزغونكو بيوم كان كبتعون مغارب نيري باتي زنوراني قعزوم على دي سلسي تي ديديكيشن كله مستعوسي تبقسو بحالي نيري كاب بالسنة تقرية بتقستاي of course
ካብኣቶም ኣድማየር ትገብሮም ሕጂ ወይ ድማ ምሻላ ካብ ትድንቆም ተፃወቱ ዝበዓል መን ትብሎም ኣብቲ ናትካ ጋንታ ዝነበሩ ናይ ኣብ ጋንታና ኩላቶም ንፉዓት እዮም ነይሮም ካብ ዝገርመካ ነገር ሓደ ሓደ ኢለ ክፈል ከፀግመኒ ግን ፍልይ ኢሎም ዝረኣዩ ከም በዓል በረኸት ዘሚካኤል ከም በዓል ፋንጁዕ ኾረሪ ሚካኤል ንፉዓቱን ሚድያኖ ነይሮምና ኣብርሃ ገብረስላሴ ምስ ሰራያ ዝነበረ ቀደም እንደገና ኤልያስ ገለታ ነብሱ መሓር ንሱን ሚድያኖ ናይ ሓማሴን ዝነበረ ማለት ብድሕሪት እውን ነይሮም በዓል የማነ ሓሳይ ነይሩ ተኬ ፍራንቸስኮ ክፍለ በቃ ንፉዓት ኣቶም ነይሮምና በቃ መርሓባ ስለዚ ኩላቶም ንፉዓት እዮም ቦርቴረ እንድሕር ደሊኻ ድማ ከዓ ዳዊት ነጋሽ ድማ ከዓ እቲ ዝነፍዐ ቦርቴረ ናትና ነይሩ ፅቡቅ ኣብቲ እዋን እቲ ባክ ማለት ሲ ናይ ገዛውቲ ፀወታታት እዚ ዝከረን ህንፃውቲ ከለና ኣብ ገዛውትና ንሕና ሕጂ እቲ እዋን እቲ ስራክ ክንደይ ሓጋዚ ነይሩ ቢከዛይ መንበር ቆለውዕ ከለና ንሕና ደቂ 14 13 15 ናይ ማልያ ሓገዝ እንዳሓተትና ገለመታት ኩሉ ሓሊፍካ ኣሰኻኸ እሱ ደኣ ቀንድንበር ካብ ዝገርመካ ነገር ሲ እግረ መገደይ ይዕልለልና እያ ምስቶም ኣዕሩኽተይ ኣለዉ በዓል ዶክተር ተወልደ በዓል ሓሚድ ኣስመራ ብዝኸድ ኩሉ ግዜ ኢና ንዝክሮኖ ሕጂ እዛ ጋንታ ሮኬት ትበሃል ምስ ኣቋቖምና ኣለካ ነው መእከቢ ቦታ ነይሩና ኩሉ ግዜ ሰዓት 7 ድያ ዝኾነት መዓልቲ 2 መዓልቲ ድያ 3 መዓልቲ ብሰሙን ብተወሳኺ ሕርካም ድያ ኣብ ንክብ ነርና ብቻ ካብ ቤተሰብና እንዳወሰድና ሕጂ ሓደ ግዜ እንታይ ጀሚርና ነዞም ትካላት ኬድናስ ማልያ ብሓግዙና ንበል ኢልና ማለት ሕጂ ባይ ዘ ዌይ ኩላህና ተታሒዝና ኸድና ማለት ፊራ ናይ ፖሊስ ከሎ ማለት ዲዚ ምሳና ይኮ ግን ኩዕሶ ይፃወት ኒሱ ስካፕላይር ዘን ኣለካ ነው ደርፊ ጃዝ እንዳገበረ ብጣዕሚ ንፉዕ ነይሩ ኣነ ባሕቂ ሕጂ ሒዝና ኸድና ብሓሳብ ኬድና ናበይ ኬድና በስተካ ኣብዚ ጥቃ እንዳ ሶፕራል ኣላ ዝኾነት ትካል ኣላ እንዳ ፍንጃል ድያ ብቻ ናብኡ ኸድና ማለት እዩ ምስ ከድና እቲ ዋና በዓል ፃዕዳ ክርስቲያን ድዩ ገለ ይመስለኒ ነይሩ ሕጂ ከድና ተኣኪብና መኪና መፂኣ ኣቱ ከሎ ፍሒራ እንታይ ኢልዎ ናይ ማልያ ሓግዙና በሉ ገለ ሓግዘና ገለ ኢልና ሓቲትናዮ ማለት መን ኢኻ ንስኻ ገለ ኢልዎ ኣነ በቃ ፃዕዳ ክርስቲያን ገለ ኢልዎ ማለት እዩ ካበይ ናይ ገዛ لعاب تطويلوا بقى لعاب ምንም አይሐገዘና አንሰማይ ከማን ዛለካነው ከመነሰያ هو ባስታገርና ማለት ኣብቲ ዋን ግን ፍሄራ ጽዋረ ነይሩ ፍሄራ ባሕሪ ዋላ ኣብረኻ ይመስለኒ ፍሄራ ተጸውዩ ማይ ራይት ኖ ነይሩምበር ታሹ ይዝዋ ይኸይዱ ፍሄራ ታሽሙ ሙሲያ ነይራ I wonder kam kai ወጽያታ ፍሄራ ንያት ምልከታ حتى ግን I don't know ነው ትምልከት ምናልባት راسيونس مسألة أصلا يقولوا يقول في حرام سلكا دولو سبغول I don't know كذكره يقال الحجي مرحبا هو من سلكا خطري أخو الله حجي أي من بركة تام سلكا ملسك كان في إوان تي جزاو تقطعات كلها ينبغ عسو شرك قطعات كلها بو تنافق ولا قلت لي من سلكا تذكره كلها تنسمت ليتن معالت السندي دا تي سبورتنا إيرتراسي صبو زغيد زنبرة كاب قدمات حيسكا دحارون كسايز بالنبرة كاب غزاوتي يجمر كاب غزاوتي أبتمرتي فرق معالتسي فرق معالتي تمهار فرق معالتي بزخ غزي يزلك
مس كعسو خصاط رايحة توعد حجي حسب how many talents خفر يخلص أنا بحال قليناسي كعسو نتتمرت خلينا نتنا بكعسو نقوي نيرنا وأنا أنا مثلا ستايب كله هلك أنا إكزامبل على هلك أنا عسرت تخفلي ماتريك وسيدي نتبي أمسيه دكتوريت نخص إن تقرأ بس واو ليست بس هنا نير قل نايك عصو فقر نيروني أبوي كأنا يتمرتن ساينس لزلو خيدي مدبي نيرو قالت أصفاين عياتري فنغاب مخد واو نفازري رقيبو سمع أديس أبا أبزات قاها خلون دا تمهاري أبزي أسرح أنا خطوي مسلو حساب غيرو فازر تريفا مالتي حجي اتي اب يونيفرسيتي مشيت أصغر زنوركو اتي سمعت ناي سبورتسي كوماتشيني دحر كل خاطر دراري وخا مسيني ارترا سelection اتي ኢትዮጵያ ናሽናል ቲም አቲ በቃ እቲ ናይ ኩዕሶ ስምዒትሲ ብጣዕሚ ሓያል እዩ ነይሩ أبينا إيوان إنجوي تقولون نيرك ويت دست لا وان نيرو أدمتها تعلون ديو كعسل ترى بعسل كعسل شمونت ويا بعل ناشنال تيم كتصعد كل هذه أفتنا قبلي ديو أفتنا جزاوت ديو أبينا الصراحة حجي مور كم وان تبوق نيرو تقول وان تلي بيت ما كل تبوق نيرو خور فقدن ديو بتوصل جون مالتي جينا أينا أدمي أفتنا كعسل انتهى مسلكا أتي نايس سبورت فوق النهر على كاسي زين كتب لا يتخيلني أتي مس عرفتي زعل فوز نوركو صوتات سكاك حجي ذكره تردي خلني نيروم مسأوتنا أدلا يقولون نقدر لزغدو هم بعل ولداي مبرحتو بعل كميدا مثل left player نيروم بزحاتهم نيروم تردي خلني حجي شعوقو جزي تي بسنة تيم تساوتولو ገንዘባት ሒስካሪዩ ገለመለ ዝሃለፍናዮ ኣብ ሰንበልሲ መሊስካ ዘይድገሚ ክዝክሮ ከለኻ ክሳይ ገብር የተሓሳሰበካ በቃ ለካነ ናይ ህይወት ክሳይቶም ዕርክቱና ሽዑ ዝነበሩ ሒስካብ ሕጂ ዕርክተይ ዘለዉ ከም በዓል حميد كان بعل حميد محمد بعل دكتور تولدي سلمون شعو زدعم جزي نيرو دحارجن اب ارترا سelection ساعتها على كانوا ارترا وكيل كان ختصاوت كا one of the products proud تخونلو جزي نيرو champions خونالو جزي استحقوسنالو اب ኢትዮጵያ ዝነበሩ ደገፍትና ኤርትራውያን ገንዘብ አዋጽኦም ማዓት ገንዘብ አዋጽኦም ዝሃቦና ግዜ ተኽለት ስፋዝ ግን ርእሱ ሲማር በቃ ብድንብ ማይክሮፎን ዲኾነ ምሳና ኮይኑ በሓደ ድራር ዓዲሙና ሽዑ ግዜ ቻምፒዮን ምስኮና ዝደረፈሉ ግዜ ኣይርስዖን ብዙሓት ነይሮም ከዓ ደገፍቲ ሰብ ገንዘብ ዘለዎም ሰባት በቃ ማናጠሉልካዮም በቃ እቲ ግዜትሲ በቃ ንሕናስ ለካ ሱፐርስታር ስበለና ብጣዕሚ ደስ ዝብል ግዜ ነይሩ ያ ተጫወትኩም ነርኩም መቕለታ ናሽናል ቲም ወፂኻ ነርካ ንኣፍሪካ ምሽ ናሽናል ቲም ንኣፍሪካ ዋንጫ ን13 ኣፍሪካ ዋንጫ زغط كل جزء نيرو أبي نيرا أب ليبيا مش ليبيا أب بنغازي نيرنا بنغازي واه كابانا تصفى ميكائيل دانيو نيرو حد شابر راخورر نيرو أنا نيري قرما برها أب عدي ساواي نيرو تساوت كن كم يرتراو متن مساناي نيرو مالتي نحر أب يرترا تمليسو دمخا كوتش زنابري خميد عمسل كوش نبر بزح عواتات أي بحر دنس أي أب ناي كلابات بالمسوات مالتي ناي كلابات تشامبيونشيب هو هاد كمان يركم سناي تبع أن تجاوز نبرو أب فلايف ناشنال تيم تجاوز خلهم تي كيمستري مش لك كمان يرو
أبو انتهي تقييمنا نعين رئيسي انتهي تقييمنا يبل ناي تسفان كال دانيو مهلاو نقول هنا كما عند حقوق ينيرو كوينكم اوكي نسو ناي ميدفيلد ارتست لزخونه يلا خاص اما اكل حدا جزي ساي الله كانوا فيفوريتيزم አለው እንግዲህ ኩዕሶ እንዳሕር ንስኻ ክፉት ኣለኻ እንዳሕር ኩዕሶ ዘይመፅኣካ እንዳሕር ኮይኑ ተሓርቕ ኢኻ ነው ንሱ ስለ ዘሎ ግን ዲስትሪቢዩት ገረልኩም ኣሎ እወ ክላሲክ ነው ንፀጋም ኣቢሉ ብዙሕ ክሳይ ዝገብረሉ ግዜ ነይሩ እንተዘይኮነ ብዙሕ እቶም ኢትዮጵያውያን መብዛሕትኦም ጥዑማት እዮም እስካብ ሕጂ ሲ they are my best friends ገሊኦም ኣብ ዲሲ ኣለዉ شوعات تصاوت تزطفوا له غزي ونساعتهم نيرنا انا ميكيل برهاني كورري فانجو مالتي اب ايفير كوست طفوا تصاوت نيرم نحنا استمرسنا له مالتي كاويا اثيوبيا شو حدفت تصاوتي نعم لمتكا كساي غيرهم مسجيني أملسي أبادي سابة تصارنالو فارجو سينا مالتي ودحارنا أفريقيا وانجان مجمع مراكزيسي إثيوبيا بغزا بعلا إن أفريقيا وانجان حالفتو اللقزيد حرسال ساي أفريقيا وانجان بعلو محاليفة ما يفولتوني تاس هيستوريك سونت محلاف يعني رامالت of course أبزي حتى باللين I think ካብ ስድራ ሓደ ነበርካ ሓገዛት ቀሊል ኣይክመስለኒን ግን ካብ ኣኽረኽቦ ኣቦኻ ዲኻ ሳፖርት ገብሩኻ ነይሮም ዶ ድግፉኻ ነይሮም ዶ ናብዚ ከምዚ ዓይነት ክትስጉም ከምዚ ገለገለሲ ኩዕሶ ይኮንካን ትምህርቲ ኢና እንደሌካ ምሳለካ እዚ ዝፀንሐት ቤተሰብ ኣሎን እዩ ከመይ ነይሩ ኣቦኻ ወይ ኣዴኻ ያኔ ብሓይለይ ኩዕሶ ዝፃወት ኣይኮይነ ፋዘረይ ናይ ትምህርቲ ሰብ ስለ ዝኾነ በቃ ኢንቺ ኣይበልኒ ነይሩ በቃ ሆምወርክ ክሰርሕ ኣለካ ግን ኣነ I was playing soccer ብጣዕሚ እየ ዝፈቱ ነይረ ኩዕሶ ካብ ዝገርመካ ነገር ሲ ኣቦይ ብሂወት ከሎ ሓንሳብ ርኢኑ ኣሎ ስቴድየም ክፃወት ከሎ ብኣካል ንሳ ከዓ ኣብ ኣስመራ ኣብቲ ናይ እዚ ናይ ኤዱኬሽን ዘሎ ብድሕሪኡ ናይ ኣውራጃ ሓማሴን ክሳይነ ስልጣን ነይሩ ናይቶም መምሃራን ማለት እዩ ሕጂ እቶም መምሃራን ኩዕሶ ሪኦም ምስ መፁ ሰንበት ሶኒ ክኸዱ ከለዉ ንስራሕ ወድኻ ብሎ ከምዚ ኢሎሙኒ ይብል مصايلنايو حدا معالتي مسيري انه مالتي مسمصخا اغاطامي هايله تسفايد بالالو حدا لاي سبورت سب زنبره زمدي ግን او يري وون ممهر ማለት ነው ፋዘረይ او مسراي شعور حرب ترى ممهر دا خماس قصوتر جمير كاغليلو ነው وديك انا بس من ودها تفرع وداي جزي قازري بزح فيمس غير اكسترا فيمس غير كام لا عارفين ناشونال تيم بس حكو انا كانوا he realized like اخري كاني يلوتي سايز gratitude وسدرلي ግን ዋላ ብትምህርቱ ንፊዕ ኢኻ ነርካ ማለት እሲ ኣብ ገለገለ ኣብ ኩዕሶ ተድሂብካ ኣብቲ ትምህርቲ ቁርት ለይ ትዝሕትልን ዲኻ እስኻ ከምዚ ገለጽካለይ ኣብ ትምህርቱ ንፊዕ ኢኻ ነርካ ማይ ራይት هو ኣብ ትምህርቲ መዓስ መስለካ ኣነ ኣብቲ ዩኒቨርሲቲ ዳኣተሉ ግዜ እቲ በዚሕኒ ስለ ዝኾነ እቲ ናይ ስፖርት attention my focus wasn't there ተረዲሃኒ እምበር ድሕሪኡ እውን ኮቺንግ ኮርስ ኣዲስ ኣበባ ናይ 6 ወርሒ ከይደ እውን ካብ ሙሉእ ኢትዮጵያ ክሳይ ዘበሉ I was first. How coaching? قدامي وصي أو أنا بعد جرمن قال خن coaching سردون زقبوا ساعتهم نعتب سبسريدهم استعرف كل جزء نه. موضوع سبورت إن باسبور سايتك كم كلام مالتي أركيب كلامه؟
اي سبورت لباسبورت بالوانيرم اوان لا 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 اركب كلا اركب كلها ناس. اوكي مرحبا مو بخمير انا عب سقاب كندي وانا سقاب 9 او نير كامل 8 شعتن 8 شعتن 8 شعتن 8 شعتن هو 8 شعتن الله مو مس دحرنا صعنت صعب قله تصاوت كاخا دحرنا صعنت هو لا دحرنا صعنت دا 9 حدا هنا امريكا وصي انا دحري نصعنت اوكي دي ناين هذا لا 8 شعتن هذا لا 8 مرحبا اوكي روغدي اوكي سو انت لازم بالك كان دغخت وصدا انت عينت سميتات نيرو كنتات ديو انت نو كنتات يكونن انا اداي ነገር امبيشن ናይ مسلطان كوتشنج ديليت نيرو اوكي ترجعني كل ورا تلن ناشونال تيم تصاوتي لامريكا غاتامي انفيتيشن بيرام لي انا بيس كور فولنتير سعرفنا بويز نغورو شو امريكا هيدا مالي يجي امريكا مسافه اني coaching course B license and A license by California United US Soccer Federation وسيدة دبلومة أسلطن نيريكو أو أمريكا سماي بروتين أسلطن كل جزء نيرو معاتنا زوم أولمبيك ديفلوبمنت كيتس أسلطن كل جزء نيرو بزحات بزح نقصة سنير نبع أمريكا so تقابل ملالغات كمان سمي خير خون I don't know تا أمريكا زبالة اتصابتي زنبرت ميغان رابينون أسلطيني يعني واو ኣብ ኣሜሪካ ማለት እዩ ስለዚ ግን ኣብ ካናዳ ምስ መጻኹ እቲ ፕሮፌሽንሲ እንጀራ ከምፃልካ ዘይክእል ፕሮፌሽን ኣብ ካናዳ ኣብ ኣሜሪካ ጽቡቅ ክትከይድ ትኽእል ኢኻ ግን ካናዳ ዋሕደ ዘይብሉ ትዋላት ወይ እቲ ክላይመት እውን እቲ ኣብ ካናዳ እንታይ ፀገም ኣለዎ መስለካ እቲ ፕሮፌሽን ዘለካ ኣነሲ ናብቲ ኣብዚ ምስ መጻኹ ነዞም ካናዳን ሳከር ኣሶሲዬሽን እቲ ሰለኒ ክሳያት ኣቕሪበሎም ክሳያት ቢሎምኒ ግን ገንዘብ ክትገብረሉ ይትኽእል ኒኻ ማለት you have to work in order to support your family ተረዳኸ ካብኡ ድሓር በቃ من السلكة تاريخها حاجة خناتات أبجزيهم زنبرة قصة أجري أبي إرترا بحافشوا مبزحت إرتراو أبكتن سبورتي ده حابي نيرو بشكلتها قصة أجري كم يالله الكاتولوت من السيات عصر يحزع لورو قصيد ورا تولو أبجزي مجزات نور كمو سمعتاتن دهرنات عناتن دهر كلتي كتجانا زوج مركب of course زم معدي أخوان خل أو خنقات مزمن تقولني هذا بطريقة صغيرة أنت مثلك تاريخ لك أبزعبو. well كطريقة خلاصي ناي منسى اليوم I think the talent زلهم تساعتي معاتهم دلو إرتراسي لك ناي برازيليان ستايل دلو عادية تساعتي يومانين ساقامن ብዙሕ ከተፈርድ ትኽእል ኢኻ ግን ናብኡ ንክትበፅሕ ሳክሴስፉል ምስ ኢትዮጵያ ሕጂ ምዕራራ ኢኻያሲ ኢትዮጵያን ርእሳሲ ክንደይ ዓመት ዓባይ ዓዲ ፕሮፌሽናልስ ብዙሓት ዘለዎም ኮይኑ ይስማዓኒ ናና ራእዮ በዓል ኣሌክሳንደር ይስሐቅ ኣለዎ በዓል ሄኖክ ጎይትኦም ኣለዎ ካልኦት እውን أليكس في سهر بالون أب مسايك إيديس قات مدسيون لنا رويل تسوى ميكائيل لك علي سلومان لك بزحات أشحات له كالوتون بزح زين فولتوم أب بوندسليغا تسعتون سكند ديفيجن تريس سالساي ديفيجن له أتي تالنت له بانا ترديهن جن أتي أبيد بلا organization أو زي خاجي أبوس أزل لناسي organized كوينا توم دقفتن تسعوتن حدا محبر غير كاسي بزح نجر بزح موياتات زلهم سباتونا اللونا
تردياني بكوتشين ديو بحكمنا ديو بزح نقرات هلا كهونا ريكروت مباردي وانا ايجنت سونا لوكو لايك انا عرفتو وان كنت ايجنت نيرم بعد يسبع لنداش بوليني نت الفابريكات تتعاطو نيركم فريده غاغي اب اي ثينك دحنا صانت اللودو تي زعينت اتموسفير هاغرنا كمزي انت مالت كان ناي قدم ناي على الكتريك ناي على تشيبوليني ناي على الجلز نبرات مش غانتات نيرن هو الله اكو حجون الله استيلون مش الله نحنا دوبلاكاسي ب اي عارف مزلا فلت ناي خالق ميلوتون الله مسلني ميلوتي غير بحري التحريرون الله مسلني بزح سو ات تالنت ناي قدم ناي على كولوري فانجو تفرا تما اركانات ناي قدم كعسو تጫወቱ አለው ደቱሎም አለው فريم ደቱሎም በርከት ሁነታቱ ንقير እንዲዩ ዋ ሳይኳይ ከምዛ ዝብለካ ደለኹ እኮ ንሕና እኮ ሕጂ ቀደም ንሕና ሕጂ ናይ ቀደም ተፃወትን እንደቆሉ ነበርና ኣለካ ነው ብዙሓት ሓይላት ተፃወቲ በዓል ኣሕመድ ዓብደላ ድዮም ብዙሓት በዓል ቦኸረ ድዮም ብዙሓት ተፃወቲ ንንቆም ነርና ንሕና ረዲሃኒ ንሕና ድማ ኸዓ ንዓና ድማ ኸዓ እቶም ንኣሽቱ ዘለዉ ድማ ኸዓ ብዙሕ የድንቑና ማለት እዩ ተረዲሃኒ ሕጂ ኣነ ኣብዚ ውሕዳት ተፃወቲ መፂኦም ክፃወቱ ድርዓኹም ነይሩ ስኪል ናቶም ይገርመካ ይበቃ ተረዲሃኒ ግን እቲ ዴዲኬሽን ተረዲሃኒ እንደገና ግራስሩስ ጌርካ ድዩ ኦርጋናይዝ ጌርካ ድዩ እንደገና ሰላም ነድሊ ርግኣት ድሊ ገንዘብ ድሊ you got to build a lot of stadiums መቸስ ንዝመፅእ ዱብላካሲ ኤርትራ ብዙሕ ፊቸር ዘለዎ ዓዲያ ኢልራስ ጽቡቕ ኣብ ገለገለ ሰባት ስኻ ካብ ንውሕ ስለተፃወትካ ባህርያቶም ኣብ ኩዕሶ ክፃወቱ ከለዉ ይቕየር ሰላም ወይ ድማ ብጣዕሚ ጥዑማት ሰባት ኣብ ኩዕሶ ግን ናይ ብሓቂ ካልእ ቅየሩ ካብ እንታይ እዩ ዚያዝ ኩሉ ግዜ ክሓታት ዝብል ኣለዋ ኣብ ግዜ ንፃወተሉ እዋና ዝነበረ በቃ ዲሰንት ሰብ ኣብ ኩዕሶ ምስ ጀመረ ናብታ ሜዳ ግን ይቕየር እቲ ባህርያቶም ኣደነው እቲ ስምዒታውያን ዝኾኑ ወያይ ኣለካ ምሽ ካብ ምንታይ እዩ ገጢመካ ኣሎ ዶ ኣብቲ ዝነበርካዮ እዋናት ዋል ኣለዉ ሓደ ተፃወቲ ለካ እኽልዮም ሕጂ ኣብዚ ቶሮንቶ ምስ ወፃእኹ ኩዕሶ ክፃወት ከይደም እዞም ኣብዚ ዘለዉ ንፉዓት ኣለዉን ኣብዚ ብዙሕ ዓመታት ዘገልገሉ ተፃወቲ ናይ ቀደም በዓል እዩ ፎቶ በዓል ሃይሌ ኩላቶም ሕጂ ኣክቹዋሊ ዮናታን መንግስታብ ሓውን ኤፍሬም መንግስታብ ብጣዕሚ ታለንትድ ነበረ ተፃዋታይ እዩ ሽዑ ይወፅኡ ግን ኣነ ዝኣቶ ኩሉ ምስ ኤልፋ ኣይፀንሐን ሸዓ እዩ ወፅኡ ኸይዱ ንወፃ ማለት እዩ ተኣሲሩ ገለ ነይሩ መስለኒ ሕጂ ዮናታን ሕጂ እቲ ዝጠዓመ ሰብ ኣብ ደገ ዝጠዓመ ሰብ ኣብ ሜዳ ግን ስቱድያ ስምዒት እዩ ዚያራ ከምንታይ እዩ በቃ እቲ ስምዒት እዩ በቃ እንታይ ሞ ክትብሎ ይከኣል ተረዲሃኒ እታ ኩነታት ምስ ሓለፈት ግን ተታዒሱ ገድፋ ማለት ተረዲሃኒ ብገዛ ተወሰነ እዋን ሰባት ኣብ ዝፃወተሉ እዋን ነይሩ ቀደም ሕጂ በቃ ብጣዕሚ ጥዑም ሰብ ኣብ ኩዕሶ ይቕየር what happened ሰብ ዳታ ኮይኑ ሕጂ ስምዒታዊ ኢሉ ኸውን ፐርሰናል እኳ ኣይኮነን ግን እስኪ ካብ በዓል ተፈራ ናይ ቀደም ተፃወቲ እስክነ ኢለ ንሓተካ ዘለኹ ኣነ ከምኡ ኣይነበርኩን ሓደ ሰባት ግን ከምዚ ኤግዛምፕል ናይ ዮናታን ደምፃኹልካ ከምኡ ኣለዉ ኣለዉ ሕጂ ኣብ ኖርዝ ኣሜሪካ ሕጂ ናይ ምዕራብ ካናዳ ናብዚ እውን ኩዕሶ ኣብ ዓመት ሓንሳብ ናይ ቫንኮቨር ካልግሪ ከምኡ ናብ በዓል ኣሜሪካ ዓመት ዝካየድ እንታይ ትሪኢ ኣለካ መንእስያትና I think እዛ ኢሹ እዚኣሲ መፂና ከለና ምስ ብሬታ ኣልዒልናያ ነርና እንዲና ከንጅብካ ነርካ ያዋ ኣነ
اتي وددر صبوي تراخب كلها culturality you know نتوم قلعون vacation you እንደገና እነወይ ድማ ከዓ ንካሌጅ ዲዩ ንዩኒቨርሲቲ ዲዩ ስኮላርሺፕ ክረኽብሉ ዝኽእሉ ኩነታት ዝፍጠረሉ መገዲ እውን ሓገዝ እዩ ግን ብዙሕ ኣነ ክንደይ ግዜ ከይደ ኣለኹ መስለካ ኣብ ካሊፎርኒያ ውሕዳት ኣብዚ ዝሓለፈ ዓመታት ሲ ውሕዳት ሜቢ 6-7 ግዜ ደገለ ከይደ ኣለኹ ኣብተን ዝኸድ ኩለን ግዜ ባእሲ ዘይብላ ውድድር ተኻይዳ ይትፈልጥ ስለምንታይ ሕጂ I don't know እዚ እንታይ መስለካ ሓላፍነት ሲ ናብቶም ኮች ትወስዳለ coaches and family members እቶም ቆልዑ ንኣሽቱ ሲ ዝፈልጥዎ ነገር የለን እሳቶም ዝርዩ እታ ላይክ ካልጋሪ ዝመፃናሉ ግዜ ሕጂ እቶም ቆልዑ ንኣሽቱ ደቂ 6-7 ዝኾኑ ሲ በቃ በዚ ጠረጋሪ ሸርተት የድብሉኻ ክሳይ ይገብሩ ታይዝ ምክንያቱ ናይቶም ኣሕዋቶም እዮም ተረዲሓኒ ምስ ረፈርን ባእስ ስዊታት ሲ I don't know ክእረም ዘለዎ ነገር ኮይኑ ይስማዓኒ مرحبا well I think ናይ ብሓቂ ብዙሕ እንደይ ካቨር ገይረዮ ሕጂ ኣብ ኮብዚ ዓይነት ኩዕሶ እግሪ ዝካፈል ዘሎ መንእሰያትና ትብሎ ካብ ናትካ ትሕሉፍ ናትካ ተመክሮ እንታይ ክኸውን ክእል ሓደ ብሉፅ ክኸውን ኣብ ምሻለካ ጎሊሑ ክረአ ወዘር ኣብ ኖርዝ ኣሜሪካ ዘለና ሞድ ሃገራት ወላ ኣብ ኤርትራ እንታይ ምኾነ ነይሩ መቸስ ኣነ ዴዲኬሽን ብጣዕሚ ኣገዳሲ እንድሕር ሓደ ጎልካ ክትሃርም ኮንካ ሲ ንጂ ኣብ ወፃኢ ዘለው ተፃወቲ ሲ መዓት ጂማት ይደሎ መዓት መሳርሒ ኣሎ ሜዳታት ከም ድላይካ እዩ ተረዲሓኒ ግን እንታይ ከዓ ድሊ እቶም ሕጂ ንኣብነት ሲ ቆልዑ ንኣሽቱ ንፉዓት ቆልዑ ኣለዉ ሕጂ ግን ኣብዚ ግዜ እዚ ገንዘብ እዩ ሳይዝ ገብረካ ነቲ ቆልዓ ሲ ኣብ ዝብፃሕ ንኸተብፅሖ you have to have money ኤሮጳ ወሲድካ ዲኻ ከተፈትኖ ኣለካ ትሬኒንግ ክገብር ኣሎ ሌትን መዓልትን ትምህርቲ ከዓ ኣሎ ምስኡ ሕጂ ኣብኢታት ሲ ቁርብተይ ይኸብድ ስለ ዝኾነ እምበር if there would be an organization that would help ነዞም ከምኦም ታለንት ዝኾኑ ኣውፅኢካ ሲ ዋላ world wide ሲ we could have ውድድራት ጌርካ እውን ክትዕወተሉ ትኽእል መገዲ እውን ክርከብ ይከኣል ኢለ ይሓስብ መችስ ኣብ ኤርትራ ዘለዎ ኸ ካባኻ ሲ ሌጀንድ ኢኻ ንስኻ ኣብቲ እዋን ካብ ሰማንያታት ብዙሓት ዝፈርዩ ተፃወቶት ካባኻ ወይ ዝኾነ ዓይነት ምልክት ክትሕልፈሎም ትኽእል ካናትካ ሰረት ድዩ ናይቶም ካልኦት ቅድሚኻ ዝነበሩ ንስኻ ተኸተልካዮ እንታይ ምኾነ ኣብ እቲ ሃዋህው ፈላለን ድዩ ኣብ ደገ ዘሎ እቲ ፃዓቂ ሂወትን ገለን ኣለካ ኣብ ውሽጢ ዓድኻ ግን ትፈቕሪት ኣብ ውሽጢ ባህልኻን ሃገርካን ኢኻ ዘለኻ ሕጂ እንታይ ምኾነ ነይሩ ንዕኦም ክትምዕሎም ወይ ድማ ለዋንቲ ዝህልወካ እንታይ ምኾነ ሕጂ እንታይ መስለካ ኣብ ኣስመራ ሲ ኣለዉ ናይታ ማሕበርና ወኪላት እውን ኣለዉ ተፃወቲ ዝነበሩ ናይ ኤርትራን ስፖርት ፋሚሊ ግራስ ሩትስ ኣለዎም እኮ ተፃወቲ ብዙሓት ተፃወቱ ንፉዓት እዮም ዘለዎም ተረዲኻኒ ቅድሚ ሕጂ ከይደ ከለኹ ዝረኣኹም ተፃወቲ እውን እቲ ታሌንት ኣሎ ተረዲኻኒ ግን እቲ ዴዲኬሽን ኣገዳሲ እዩ እዞም ቆልዑ እዚኦም ከዓ ዕድል እንድሕር ረኺቦም ኣለካ ወፂኦም ክፃወትሉ ዝኽእሉ መገድታት እንድሕር ተፈጢሩ ሲ they would be good players and then they can provide to their family مرحبا well I think مبزعات عميمية درس عخوات اللي تفرح وين بحكي سمعوا أنهم legendary تفرح قبل خصوصا بسمانيات سجاب almost 9 قرب زوالو لوان legend تابني إيرترا ناي national team كمان إثيوبيا وكيلو توزع حونا يمو and حدرس عخونا قلت ليو I'll give you the minute بقى منو ما يرسعخان سلام فوري وردلنا ما يبقى حكي تعمل مسكنا كذا عينت
ታሪክ ሰርሕካ ኩሉ ግዜ ኣብ ተወሰነ እዋን እንታይ ገዲፍካ ትኸይድ እዩ ሓደ ሰብሲ ብኩዕሶ ድዩ ብሙዚቃ ድዩ ብተፈለየ ኣብቲ ሕብረተሰብና ብፍላይ ኤርትራዊ ሕብረተሰብና እንታይ ገዲፍካ ትኸይድ እንድዩ ንስኻ ከዓ ብዙሕ ኣድማየርስ ኣድናቑ ዘለካ ኣብ ሕብረተሰብና ኢኻ እሞ ናይ ብሓቂ ከመስግነካ ካብ ህቱ ብዛዕባ እዚ ኩሉ ኮንትሪቢሽን ገበርካዮ ኢሉ ተስተዋፅኦ ገበርካ ሕብረተሰብና ነዚ ሎሚ እውን ዕድል ሂብካ መፂኻ ምስ ሬድዮ ኤርዌና ናትካ ተመክሮን እንታይ ይመስል ነይሮ ኩዕሶ ግዜኹም ምፃእኻ ናይ ብሓቂ የመስግነካ Thank you. ብሩክ ምሸት